السلام علیکم دوستو، کیسے ہیں آپ لوگ؟ امید ہے سب خیریت سے ہوں گے۔ تو آج کی ویڈیو کرتے ہیں شروع۔ آج ہم لوگ، ہمارے گھر میں کچھ لوہا جمع ہو گیا ہے، جسے کباڑ کہتے ہیں۔ وہ سارا کباڑ جمع کر کے ہم لوگ موٹر سائیکل والے کو بیچنے والے ہیں، جو کباڑی والا ہے، اس کو فون کریں گے، وہ خود آئے گا، لے جائے گا۔ تو چلو پھر یہ سارا لوہے کو گھر سے باہر نکال آتے ہیں۔ تو پھر موٹر سائیکل والے کو بھی فون کرتے ہیں، وہ بھی آ جائے گا، تو سارا کباڑ لے جائے گا۔ اور دیکھتے ہیں یہ جو سارا لوہا ہے، یہ کتنے میں بکتا ہے۔ تو دکھاتے ہیں آپ کو کہاں ہے وہ لوہا۔ تو موٹر سائیکل والا بھی آنے والا ہے، تو دیکھتے ہیں یہ سارا کتنے کا بکتا ہے اور کتنا پیسہ ملتا ہے۔ ہاں شعیب بھائی، رنگ کراوݨ چاہیں سریا؟ ہاں، بس۔ چل استاد، تول کیا حساب کتاب گھندا کھڑیں؟ لوہا کیا حساب گھندا کھڑیں؟ گھن گھن لوکاں لٹی پٹی کھڑے نامراد۔ میڈیا تے سٹے سے ڳالھ کوں، کم خراب ہے، توں اے جیڑھا نا کم نہ کر، غلط کم نہ کرو۔ تو سارا بھیج ݙیو، اے عوام کوں لٹی کھڑے، خراب کیتی کھڑے۔ او ݙیکھ، ݙر نہ توں تے۔ توں عمران خان کوں آکھ، عمران خان دے پیسے ݙیویں ساکوں۔ توں ݙسا ریٹ کیا ݙے گھندا پئیں لوہا؟ اے یار چنڳے بھلے وزنی انٹیریا۔ مفت ݙیندے ساکوں۔ مفت ݙیندے ساکوں۔ اے پہلے ہی برابر کر، کنڈے برابر کر ݙیکھاں۔ کنڈا خراب ہے۔ کنڈا ٹھیک ہے۔ پہلے ہوں آکھے نا کہ یا بھائی میں تیرا آسرا۔ پہلے ادھر۔ ٹی وی، ٹیب، ایل سی ڈیاں۔ او ݙیکھ، او ݙیکھ، او ایل سی ڈی چاہیو۔ چاہیو، چاہیو۔ اے رکھے نا لائن ہے۔ ہاں جی، رکھے نا بھائی۔ او تو رکھ ݙے، او تو رکھ ݙے۔ او تو رکھ۔ L C D, L C D ݙیکھی۔ ایل سی ڈی بس اوندے لہراں خراب تھی ڳئین، ایندے اندر ٹیوب پوسے بس۔ ٹھیک ہے۔ اے چوکے دی گھن تے پا منیر اتے تلے تھیندی ہے۔ پا منیر۔ خالی شو پیس رکھ ݙے۔ 1.5 کلو تھیسے، اوندے وٹے کھٹ پئن۔ اوندے وٹے کھٹ پئن۔ پیراں دے گھروں مال آیا وے، تے کہیں نہیں پتا۔ وزن نہیں ݙیسا رہیا۔ وزن برابر کر ݙیکھا۔ وے ایہ کر نا، تھوڑا تھوڑا کر کے تول، توں اوݙے بوتلاں چی آندے۔ بوتلاں پاݨی نہ تلسے۔ پاݨی دے بھاء کیتا پئے مال۔ ادا ہوندا تاں وٹے پورے نہیں تھیندے۔ چا صحیح ہݨ۔ کہنا سے لوہا ڈھیر ہے۔ او پا کھن دا وٹا ٻیا رکھ۔ پا ٻیا۔ اے پا چھڑیساں کنا، توں لکھ ݙے وچ۔ 8، 9، 10، 11، 11.5۔ او کلو دو چا کے صبح بھی۔ بوتل، بوتل تلے سو، بوتل تلے سو۔ اور پروں بندہ چاہیے نہیں تیرا سامان۔ ݙیکھا ہے، صحیح ہے۔ اوئے، او ڈھیر ہے۔ چلو، اے ونڄو۔ پیپا ہے۔ اے ٹینا ہے، او پیپا ہے۔ ماما، میں تاں کہنا اساں تیرے ہݨ گھنݨ پئے ویندے، ساریاں کوں ݙتے رکھ۔ پیسے والا بندے نوں والا ہوئے، پیسے والا بندے۔ اے کیا چاہے اوئے؟ موبائل آ ڳئے نہیں۔ پوئے ݙیکھ، اے موٹر سائیکل دے پیدانی وچیندے پئن۔ 2، 4، 6، 8، 9۔ پھر۔ چلو۔ 11.5 زیادہ ہے۔ 12 کلو۔ 11.5 کلو ہک پا۔ چلو، پاݨی بھلݨا، پاݨی بھلݨا۔ اور وہ رسی بوسی ماما جی وہ۔ چیک کر ہاں۔ اشفاق شاہ نال تو کھڑا وے، وچ چیزاں کڈھ گھنسے نی۔ چنڳیاں چنڳیاں چیزاں ویندا رہ ویسے نی۔ اے اوویں کر دے۔ یا ڳئے تمور چا ٻیا سامان ہے۔ ہاں، ٻیا چاہیے سامان ڈھڳ سارا ہے، ݙیکھاں۔ اڄاں تاں ایل سی ڈی آئے نا، ریسیور آئے نا۔ ایچ ڈی کوں تے فرق ہے ذرا۔ سرکٹ چلاوݨ والے دی ہوئے نا، او پچھوں سپلائی ݙیندے کرنٹ۔ کیا ہݨ ایندے وچ کیا کڈھے نے وے؟ میرے ریسیور دا سرکٹ خراب ہے، سرکٹ کڈھݨا۔ خالی وزن کراؤ، تساں والا جیڑھے کڈھو، ہوندے کوں کڈھو، فائدہ کیا ہے؟ بھائی، توں استاد بݨدا پئیں۔ اوئے چاچا منیر، اے ݙیکھ، ایں بندے کوں کائنی ویچݨا۔ اے توں چا کے گھر ونڄ کے ویچیں۔ گھندے تے تھی ݙیوو۔ اچھا، جواب صحیح۔ او ݙیکھ، ابا پکھا چاہے۔ ہارݨی، قابلی ہارݨ، ٹی ٹی کری ودا، ہاں۔ پکھے وی نال ہن وے۔ خیر تاں ہے ابا۔ او سارے شے ویچی آندے وے، ایل سی ڈیاں، پکھے، ٹیریاں۔ ڳالھ سُݨ تیمور۔ ہاں۔ جا کائنی رکھݨ دی۔ اچھا۔ اے سمجھ نہیں سانگوں۔ ویندے پئن پاسے۔ اڄ ایندی جاڑی ٹھیک لڳدی ہے۔ اے تاں سویر دا کھڑا ہی کھڑا تے اوکوں۔ یا ول منی ڳیا یا من ڳیا، مگر منی دا نہیں، منا والا ہے۔ اب منا ہے تے منے سے، منے سے۔ اے ڳالھ پکی ہے۔ اوئے ہوئے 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 ہوئے، اللہ دا بندہ پھاگا پے ڳئی۔ ݙیکھ، ݙیکھ، سیٹ اپ ݙیکھ، ݙیکھ، سیٹ اپ ݙیکھ۔ ݙیکھ، ݙیکھ۔ ویڈیو بݨا تے میکوں سینڈ کر چھوڑیں۔ ٹھیک ہے۔ پہلے، پہلے ٹیریں سارے پچھوں چیک گھن ونڄݨ تاں ݙے۔ آپ ݙیکھو جو بھی اوندا وزن اوں یہ پلاسٹک دی ڳالھ کریندے۔ کیڑھا وچ پلاسٹک ہے ماما؟ او ݙیکھ، او ݙیکھ، او ݙیکھ۔ ایکوں کھولو اے۔ اوئے ابا، ایندے کاپر نکلسے۔ ایندے تانبا نکلسے۔ اے تانبا اتنا ہوسے جتنا وݙے کولوں رات پا ہوسے۔ اچھا۔ وزن تاں لوہے دا ہے۔ ہݨ پیر آہدے ایندے کاپر ہے، جے کاپر پیر نہ نکھتا تاں ول؟ ٻیا کیا ہوسی ݙس؟ جینوئن اگر ریو ہنڈ کھڑی ہے تاں اے ہوسی اپݨا۔ پکی ڳالھ ہے۔ سلور ہوندے کہ سلور؟ پکی ڳالھ ہے۔ سلور نکلسی۔ ہیٹر صحیح کائنی؟ سو دے وچ دا۔ صحیح ہے۔ بس تھوڑا جیہا اوندے تار وچ نکلی پئی، ٹچ کر لو، چل پوندے۔ ہاں۔ اے ہیٹر ٹھیک ہے، ہیٹر کجھ کائنی۔ او LCD صحیح ہے۔ اے خطرے دی ہے، اے خطرے دی ہے۔ اور او سامان کڈھ کڈھ سٹی آندے، اے کچرے دے لے۔ ہاں۔ اے کچرا ہے۔ اے ٻالیں کوں ݙے ݙیو۔ ٻیا کیا ہے؟ چا ونڄو۔ گھر ونڄ رکھ ݙیو، واپس کائنی چا ݙیوݨا۔ اوئے، اوئے، بھنی ویندے، اوئے، اوئے، اوئے۔ اوئے، چبلا لوہا کڈھ دے، سرکٹ کول ݙے۔ لوہا۔ لوہا تے کھلا ݙے، تول بچا توں۔ توں کوئی شے نہ کڈھ ݙے۔ اے ݙیکھ، استاد خود کڈھی ویندے ایندے اندروں ہر شے۔ پاؤ کو لوہا جی دے پرزے کیا کریسی اے؟ ݙیکھ، کاریگری ݙیکھ کریندا استاد۔ اوئے ایندے موبائل ݙیکھݨ ݙے ساکوں تھوڑا جیہا۔ اے سرکٹ سارا لوہے چ ویندے۔ بھائی جان، او سارا کجھ کڈھ کے تے لوہا ݙیسے۔ لوہا تول۔ تول توں بس۔ اے ہارڈ توں لا گھن بس۔ ہارڈ لا گھن، ہارڈ ݙساں۔ ہݨ ݙس کے بھناں۔ ہݨ بیک وچ ایہو کڈھیسوں۔ ہاں، تاں او بھنݨ والی ڳالھ ہے نا۔ ہاں، تاں بھنیساں نا، وچ کاپر ہے۔ ہاں، توں بھن، بھن، توں بھن، کوئی ڳالھ نہیں، بھنݨ ݙیو۔ پر پیسے نہ لڳسن۔ توں ایں جے کر نا، 20 روپے ودھا چا، بس جان چھٹی۔ کیویں؟ ایویں ثابت چائی ونڄ، کاپر ہے تے میں پتل ہے تیرا ہے۔ میکوں پتہ نہیں، کاپر کائنی۔ وݙا چا، وݙا، وݙا۔ کاپر۔ کھول ول بھن ول کہندا۔ چل کھڑ کھڑ، میں کھولے نے۔ اوئے اندر چا بچی آ۔ نہیں وڄدے۔ او وڄدے، وڄدے۔ لپیاں کیتے، لپیاں نکا۔ ویڈیو بݨاوݨے بھائی، تے ساکوں اے کیا؟ اے کرنٹ کھڑے، او جا۔ اے کھڑے نے۔ چیک کر، چیک کر، ہارن وڄدے تاں کڈھ کے نہ ویچو ول۔ نہیں وڄدے۔ بے سود ساکوں۔ اوئے وڄن کیویں نہ، انہاں کوں ہن کیا؟ شاہ جی علیہ سے ول۔ ڈائریکٹ بیٹری نال لا ݙے، مسئلہ کائے نہیں۔ کو گو۔ لا ݙے بابا کو۔ نہیں وڄدے او یار۔ کوڑ مرے نا، میں پتہ ہے تو۔ ٻیا، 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 ٻیا ہارن چلا۔ تو 60، 60 روپے دا ویچیسیں۔ چلو، چلو، آواز ایندی چلے۔ ݙیکھ، ݙوہیں ہارن چلدے نے۔ موٹر سائیکل لیسوں۔ اے بھائی، اے ݙوہیں کم دین۔ لوہا چا سکدے گھر۔ اے سبی دے ہارن ہن۔ بھائی، 100 روپے۔ چلدے نا۔ باقی چلدے، مذاق چھوڑ۔ ہاں۔ اب کیا سیٹ کرو؟ فرق ہوندے۔ آواز والے ڈبل مریندے، اے او بن قابلی۔ کھڑے نا پراں تے، میں تو کھول ݙینا پراں تے۔ اے ہے، او کھلا بھائی۔ واہ دادا واہ۔ کاپر نکلے نہ نکلے۔ آوݨا نہیں آپاں۔ تساں ݙیوݨا نا۔ بھنے توڑے۔ ݙیکھ۔ کاپر۔ کیا ہے؟ ترامبا ہے، ݙیکھاں۔ اے ترامبا نہیں؟ سلور ہے او یار۔ مہربانی کر۔ چلو، سلور تاں لڳدے۔ سارا سلور۔ سلور کݙوں؟ سلور اے لوہے چ بھکا مریندے، کون کڈھیندے؟ کڈھو یا نہ کڈھو، ساکوں کیا؟ اے نہیں وارے آندا نکلݨا۔ ہر کوئی ہیٹر کھلے نہیں۔ اے اساں سامان ویچݨ آئے سے۔ او ݙیکھو، ایں بندے نے ریسیور چا گھدے، ایں بندے نے ہیٹر چا گھدے، ایں بندے نے ٹیلی فون چا گھدے۔ او ݙیکھ، او پکھے دی جڑ چاتے سی پرلا چاچا۔ بھن چھوڑے خود پکھے کوں۔ ایں بندے نے ہارن چا گھدے۔ میں تیری کیسا ڳالھ ہارن مت دی ڳالھ کھس ڳئی نے۔ سامنے۔ تیرا کیا ارادہ ہے ماما صاحب؟ ݙیکھدے ونڄو سی، جیڑھی شے اساں گھروں چوائے سے ویچݨ دی خاطر، کہیں بندے نے کیا چا گھدے، کہیں بندے نے کیا چا گھدے۔ اے ݙیکھ، اے کاریگری تھیندی پئی۔ اور اے بندے ٹیلی فون چا گھدے، او ٻئے نے بتی چا گھدی ہے۔ ایں بندے نے ریسیور چا گھدے، اوں بندے نے ہارن چا گھدے۔ اڄ سب کجھ ویچݨ نہیں ݙیندے۔ میرے کوں لڳدا ایویں جیڑھے حالات لڳے پئے۔ اوئے، عابد۔ ہاں جی۔ اوئے، اٹھ تے، اٹھ تے آ۔ جی بھائی جان۔ کاکا، اے ریڑھی والا آیا کھڑے، ریڑھی والا۔ بڑا ساکوں لٹی کھڑے، بڑا اے ݙیہدے پئے وے۔ اے ساکوں خوامخواہ کھوا منہ کھڑے۔ اے ٹاپا ݙے، او پن جلدی کر یار، ݙے انہاں۔ 2 کلو لوہا چا تے آ ڳئے پچھے سے۔ نہ، نہ۔ ہݨ اے بتی چیندی میرے خیال ہے ماما۔ پلاس رکھی کھڑا ہوئی وچ۔ ادھا کلو ٻیا۔ نہیں دا پیا۔ ادھا کلو۔ اے، او جیڑھا پہلے تولے سے نا سرے، اوندے چوں ݙیڈھ پا گھٹ ہا۔ تیمور، ایندا کیا ہے؟ کیا بات ہے؟ ایندا کیا گݨنا ہے؟ کتنی تھئے سریا؟ ایندا کیا ہے؟ پتہ کرو ابو ہݨ جیڑھا سرے۔ دیکھ، میں دیکھو وچ کیا پرزہ سڑا پیا۔ بھائی، اے صرف او ہوندی نا لائٹ والی، ٹیوب نہیں ہوندی لائٹ والی۔ ٹیوب ہوندی نا لائٹ والی۔ او انج ملسے 500-600 تک ملسے۔ یوز گھن گھن تک 300 وچ مل ویسے۔ نویں ہے جیڑھی 400-500 دی بس۔ چلو بھائی، ایندا وزن کر بھائی۔ کہیں سی گھر ادھا کلو پوندے، کر ادھا کلو پوندے۔ چلو، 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 چلو۔ اوئے، کیا ہے؟ اوئے، تو وزن کیا ہے؟ رکھو۔ میں تولساں۔ اچھا، ہݨ نہیں ݙیوݨی۔ 5 کلو زیادہ۔ ہاں، 5 کلو زیادہ۔ جی، ہاں۔ توں تول، 5 کلو زیادہ نہ تھئے۔ 500 لڳدی ہے۔ ہاں، لڳی۔ 5 کلو پکا ہی۔ ہاں، شرط لڳ ڳئی۔ چلو، توں لا۔ مفت چاوے تاں۔ چلو، تول تاں سہی۔ اوئے، ہک چاہ، 5 کلو کائنی، چھوڑا۔ 5 کلو دی ہے یار، LCD 5 کلو دی ہے۔ او پہلے والا سامان تاں خالی کرے، ذرا بھریا پیس۔ اے نہ بھائی، تیرے ہیٹر والے تاراں ماراں۔ ختم ہے۔ ختم ہے؟ ہاں، کائنی، کجھ کم نہیں۔ کھولو وچ کوئی پرزے ہوندے، چاسا۔ اوئے، پرزے کائنی ہوندے، بس ایں جا نا۔ ختم ہے۔ اے لائٹ تاراں۔ بھائی، کوئی تاں تاراں لڳ جائے۔ چاہیو، بھنیو، تروڑیو۔ او ݙیکھ لو، مطلب، ایں LCD دا وزن کراں کتنا ہے؟ وزن کر تاں میں ݙے ݙیساں، میں گھنساں کنا وزن اچ۔ توں نہ گھنی۔ توں نہ گھن یار۔ توں وزن تاں کر LCD دا کتنا تھیندے۔ 5 کلو ہے ماما، 5 کلو ہے ہی۔ 5 کلو کوں تاں زیادہ ہے۔ بس سُݨ، 5 کلو کوں زیادہ ہے۔ رکھ، رکھ، 2 کلو۔ شیشے کڈھ ݙے، باقی پلاسٹک۔ اے 4 کلو۔ ٻیا رکھ، ٻیا رکھ، ٻیا رکھ۔ کیا بچدے؟ باقی پلاسٹک دے، ہݨ شیشے تے مول۔ اے 5 کلو۔ آ ماما، 5 کلو تھئی پیا۔ پلاسٹک دے ریٹ بڑھا توں، ریٹ بڑھا۔ پلاسٹک دا کیا ریٹ بڑھاوے بھائی؟ لوہا تاں کیا نہیں چاہیدا۔ تساں تاں بݨاوݨ گھر رکھی۔ شیشہ کڈھو، اے نہیں ہوندا رہندا۔ اساں جے کوئی اکٹھی ݙیوݨی۔ اکٹھی تاں گھندے۔ کوئی نہ گھنے پئی رہے بس۔ یار منیر، توں آپ دی ڳالھ کر، ایندا کیا ریٹ گھنسی یار، سائیں جی توں صاحب۔ اوئے ٹھیک ہے، او کجھ کائنی۔ منیر نہیں گھندا، نہ گھنے بس۔ توں ریٹ آپ دا سچ چوکھی دی ہے۔ چل منیر، اے ݙیکھو۔ ایندے وچ کیا نکلسے؟ لوہا، لوہا تاں نہیں نکلدا ایندے۔ اوئے اساں بھن کے ݙیسوں کیا؟ نہیں گھندا، اساں گھر چا ویسوں۔ توں گھندی تاں ݙس۔ ہاں، توں گھندی لے 500 ہک۔ 500؟ او 5 کلو، 100 روپے the rate نا۔ چلو ݙیوے 500، کیا یار؟ او تاں لوہے دا پاویں۔ اوئے ایندا 500 نہیں ݙیندا، اوئے 300 دی ٹیوب پوسے، نویں TV بݨ ویسے۔ او بھائی توں چا ونڄ۔ آن لائن ݙیکھ، آن لائن۔ چلو چلو، چلو، ہک چا ویساں میں چاچے دے گھر۔ جے چلدی توں ونڄ ݙیکھسیں نا، ول تیکوں پتہ لڳسے ایں TV دا۔ آپ کسے میں 500 والے۔ او وی ہووے نا، چلو، TV computer والا کھاتا ہے نا۔ او کتنا تھیندا تے پلاسٹک۔ اوئے، جیڑھی شے لبھݨی ہے، توں چا گھن۔ اللہ دا بندہ۔ 19.5 پیر سائیں۔ ہاں، ساڈھے۔ جی ہاں۔ میں حال اتھے ہی سوائی ٻئی چھوڑ ݙتی یار۔ 8.75 تے۔ 2.5 کلو ہے۔ 2.5 کلو کچرا تھی ڳیا۔ 2.5 کلو کچرا تھی ڳیا۔ ہاں۔ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے، صحیح ہے، ویڈیو بنا۔ ابا، اے سنگوتی ویچݨی ہے کیا؟ سئیں ککھ نہیں چھوڑݨا۔ ہر شے چاوݨی ہے۔ بھائی، ایں سائیڈ توں چا، ایں سائیڈ توں میں کہنا۔ اڄ بھائی ہر شے گھر دی ویچ ݙیوݨی ہے، ککھ نہیں چھوڑݨا۔ چھوڑ، چھوڑ، کوٹھا مت۔ توں گھن گھن ماما۔ اوڑے او بھنݨ والی کیتے متاں چیندا ہووے۔ ݙیکھ تماشا۔ صندوق صاف ستھری پئی ہے ویسے۔ ہاں، کبوتریں والا کھوکھا بݨاوے دا۔ بند ہے۔ یار، تول ویسے میں تولݨی ہے۔ ݙیکھو کھڑے کیویں تلدی ہے۔ ایندے پھٹیاں ہوسن ایندے اچ۔ اوئے، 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 ہٹ ونڄ، ہٹ ونڄ۔ ایندے پھٹیاں ہوسن۔ اے! اے کیا نہیں پیش کر؟ ککھ نہیں چھوڑݨا، صندوقاں، ٹین، ٹرپڑ، کھٹاں، بسترے، چائی آؤ، نویں گھنی جو۔ اے کیویں گھندا لائے، پتہ نہیں ہݨ 20 روپے کلو گھنسی۔ ہٹاؤ، ہٹاؤ، ہٹاؤ یار، ہٹاؤ۔ پچھا دیا۔ اے چھوٹا شاہ جی۔ دیکھتے ہی دیکھتے سنگوت کا کیا حال ہو گیا۔ سنگوت کا۔ ان لوگوں نے جو صندوق کا حال کیا، ان لوگوں نے صندوق کا حال کیا، میرے کہاں پہ بڑی محنت۔ کیا ہے؟ کیا ہے؟ کیا چھوڑ لگڑی؟ واہ گرانی، واہ گرانی کو۔ ہاں، شاباش۔ ہݨ آ کے گھن تاں بݨاوݨی کو پئی۔ نہ گھدو تاں واپس بݨا تے ݙیوݨی پوسی۔ ہاں۔ چلے، چلے، پلا میکوں پاݨی پلا۔ سیک پلاواں؟ ہاں۔ میں جو پیٹی کوں توڑ توڑ کھانا۔ اے والی آوے سن تو بنا دے۔ اے تول ویسے ول ڈبل لوڈ کر۔ توں ونڄ پیا، پیدا ونڄ کنڈا کیا۔ دادا ہی تول وینا ہونا ہے۔ کبھی توں ونڄ پیا، یار، اے غلط کیتے نا۔ اچھا بھائی، سارا لوہا بیچ چکے ہیں ہم لوگ، سارا وہ کباڑ لے کر چلا گیا ہے۔ اس سارے کباڑ کا پیسہ بنا ہے 4450 روپیہ۔ تو اس کی جیب میں اتنے پیسے نہیں تھے، تو اس نے وہ لوہا لے کر چلا گیا۔ تو بولتے کچھ دیر میں واپس آؤں گا، تو آ کر آپ کو سارا پیسے دے کر چلا جاؤں گا۔ تو دیکھتے ہیں وہ کب لوٹتا ہے اور کب پیسے دے کر جاتا ہے۔ تو بھائی، آج کی ویڈیو یہیں پر اینڈ کرتے ہیں۔ ویڈیو اچھی لگی ہے تو لائک کر دیں، چینل پر نیو ہو تو سبسکرائب کر لیں۔